السلام عليكم ورحمة الله وبركاته. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين وسلم تسليما كثيرا. قبل كل شيء بغيت من هذا المنبر يعني نعزي ونعظم الأجر أختي وصديقتي وحبيبتي اليوتيوبرز أم يقين غوليزان اللي وفات زوجة الأخ نتاعها. نقولها ربي يرحمها ويتغمدها برحمته ويسكنها فسيح جناته، وربي يصبركم ويصبر وليداتها ان شاء الله. وهذه هي الدنيا، البقاء لله. اليوم ان شاء الله رايحين نشوفوا الدروس نتاع الصرف، لا كونجوغيزون اللي لازم تكون تعرفهم قبل ما تدخل للسنه الاولى متوسط. اذا على بركه الله راني درت لكم لا ليست، ولكن اليوم رايحين ندخلوا بالتفاصيل ورايح ندير نجزء، ما نقدرش ندير لكم كاع باش الفيديو ما يجيش طويل بزاف. رايحه ندير عده اجزاء نتاع الصرف ونروحوا من بعد لا غرامير كونجوغيزون والفوكابيلار. نبداو على بركه الله. لازم تكون تعرف لي برونون بيرسونيل. لي برونون بيرسونيل شنو هما لي برونون بيرسونيل؟ هما الضمائر. بالعربيه عندنا انا، انت، انتي، انتوما، انتوما. حنا عندنا فرونسي هادو. لو كان ما يكونش عندك الضمائر لي برونون بيرسونيل ما تقدرش تعرف التصريف. اذا نبداو تعلم باللي جو هي لا بروميير بيرسون دو سينغولير. علاش نتعلموا بروميير و دوزيام؟ بعض المرات في التعبير ولا في الوضعيه الادماجيه يقول لك استعمل امبلوا لا بروميير بيرسون دو سينغولير، امبلوا لا دوزيام بيرسون دو سينغولير، امبلوا لا تروازيام بيرسون دو سينغولير. لازم تعرف هادو. اذا جو هي لا بروميير بيرسون دو سينغولير تاع المفرد. tu deuxième ثاني بيرسون دو سينغولير المفرد. il ou elle troisième personne du singulier. Nous, la première personne du pluriel. Première personne du pluriel. Jamais. Vous, deuxième personne du pluriel. Ou il ou elle avec S, troisième personne du pluriel. Donc, on a je, première personne du singulier. Tu, deuxième personne du singulier. Il ou elle, troisième personne du singulier. Nous, première personne du singulier. Vous, deuxième personne du singulier. Nous, première personne du pluriel. Vous, deuxième personne du pluriel. Ou il ou elle avec S, troisième personne du pluriel. عندنا ثلاثة singulier وثلاثة pluriel. نمروا الآن l'infinitif des verbes. الفعل قبل ما يكون مصرف في الفرنسي داروا على شكل ثلاث أقسام. قسموا الأفعال إلى ثلاث أقسام. داروا les verbes du premier groupe, les verbes du deuxième groupe ou les verbes du troisième groupe. Les verbes du premier groupe هما les verbes qui se terminent par ER, كيما chanter, passer, casser, charger, fermer. Attention, le verbe aller, c'est un verbe du troisième groupe. Aller, يذهبوا. C'est un verbe du troisième groupe, malgré qu'il يكمل ER ولكن ماهوش verbe du premier groupe. هنا هذه ملاحظة. Les verbes du deuxième groupe, ce sont les verbes qui se terminent par ir, grandir, applaudir, bondir, avertir, choisir, garnir, blanchir, etc. Donc, هادو les verbes du deuxième groupe. Attention, le verbe partir ou sortir ou servir, ce sont des verbes du troisième groupe. هادو ما يدخلوش مع les verbes du deuxième groupe, malgré comme le IR ولكن ماهمش les verbes. علاش؟ من بعد نقول لكم علاش. Troisième groupe, عندنا يا إما RE ولا WA ولا IR. IR كيما partir, sortir و servir. وكاين واحد اخرين. RE عندنا attendre, vendre, tendre, rendre. عندنا lire, عندنا vouloir, عندنا pouvoir, عندنا partir, sortir, servir, aller. دونك هادو هما الأقسام الثلاثة نتاع لي فيرب. هادو كيكونوا هدا ما تصرفوش. قبل ما نصرف هادو هما لي فيرب دي لي 3 جروب نتاع l'infinitif des 3 groupes. نمروا الآن le présent de l'indicatif des verbes. عندنا des verbes du premier groupe, عندنا les verbes du deuxième groupe, عندنا les verbes du troisième groupe, mais réguliers. réguliers. ما معناها؟ هادو لي فيرب تاع البروميير جروب ولي فيرب تاع الدوزيام جروب والفيرب تاع التروازيام جروب ريغولي يحترموا قاعده. il respecte une règle de conjugaison. عندهم قاعده اللي يحترموها.
كاين في الافعال تحت التروازيام جروب اللي قلت لكم توتالور الي وسيرفير ودير هادوك ما يحترموش قاعده. كل واحد عنده الصرف نتاعه، كل فعل عنده الصرف نتاعه. دونك حنا في هذه غادي نشوفوا لي فيرب ريغولي اللي يحترموا القاعده. دوك نعطيكم قاعده تاع كل قسم. لي فيرب دي بروميير جروب عطيتكم ان اكزامبل، قلت لكم كيما هنا جو شونت. هنا باش رديت شونت قلعت الاو ار ودرت الاو، ومن بعد tu chantes ES, il ou elle chante E, nous chantons ONS, vous chantez EZ, il ou elle chante ENT. Les verbes du deuxième groupe. Je grandis, نقلع IR وندير IS. Pour je, tu grandis IS, il ou elle grandit IT, nous grandissons I2SONS, vous grandissez I2SEZ, il ou elle grandissent I2SENT. Donc, IR ou درت هادو les terminaisons. بالنسبة لي verbe du troisième groupe régulier qui m'a le verbe prendre, attendre, vendre, étendre هادو اللي يحترموا قاعدة. alors شنو ندير؟ نقلع الار او وندير pour je rends نزيد اس، tu rends نزيد اس، il ou elle rend ما نزيد والو نخلي غير دي تقعد خاوية. nous rendons نزيد او ان اس، vous rendez EZ, il ou elle rend ENT. Donc, on va les verbes du premier groupe. On supprime ER, et on ajoute les terminaisons E, ES, E, ONS, EZ, ENT. C'est bon? C'est le verbe du premier groupe. Les verbes du deuxième groupe. On supprime IR et on ajoute les terminaisons IS, IS, IT, I2SONS, I2SEZ, I2SENT. C'est bon? نروحوا التروازيام جروب ريغوليي. قلت لكم اللي يحترموا القاعده ومن بعد ندير لكم اللي ما يحترموش قاعده. on supprime RE et on ajoute les terminaisons S S. هنا قلنا خاويه il ou elle ما نزيدو والو نخلو دي ONS EZ ENT. ان شاء الله تكونوا استوعبتوا هاد الاول الدروس الاولى تاع الصف، ونزيدو ان شاء الله نروحوا للجزء الاول ونشوف الثاني ونشوف الا نزيد نكملوا الجزء الثالث باذن الله. تهلاو في روحكم وبالتوفيق للجميع والسلام عليكم.